ناظرين اوهان کي آگاهه ڪنداسين، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي ته بنون جهڙا واقعا الارمنگ آهن، سيڪيورٽي فورسز بهتر انداز ۾ ڪنٽرول ڪيو، پاڪستان خطي مان دهشتگردي جو خاتمو چاهي ٿو. واشنگٽن ۾ اٽلانٽڪ ڪائونسل ڏکڻ ايشيا کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري چيو ته پاڪستان ۽ آمريڪا گڏجي ڪم ڪرڻ چاهين ٿا، اوهان کي آگاهه ڪيون پيا پاڪستان جا آمريڪا سان معاشي مفادي لاڳاپا آهن، پرڏيهي وزير وڌيڪ چيو ته پاڪستان لاء سڀ کان وڏو چئلينج ٻوڏ جي تباهي کي منهن ڏيڻ آهي. ناظرين اوهان کي آگاهه ڪيون پيا، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي ته پنون جهڙا واقعا الارمنگ آهن، سيڪيورٽي فورسز بهتر انداز ۾ ڪنٽرول ڪيو، پاڪستان خطي مان دهشتگردي جو خاتمو چاهي ٿو. پرڏيهي وزير وڌيڪ چيو ته پاڪستان لاء سڀ کان وڏو چئلينج ٻوڏ جي تباهي کي منهن ڏيڻ آهي. جون کان سيپٽمبر تائين پاڪستان ۾ رڪارڊ برساتون پيون، 33 ملين ماڻهو ٻوڏ سبب متاثر ٿيا.